Chers étudiantes et étudiants, bonjour. Et machallah, on la vidéo précédente, nous avons fait un mécanisme d'initiation de la réplication. On a vu chez les bactéries et les virus qui contiennent une molécule d'ADN circulaire, on a sur la molécule un point d'origine, et un point de terminaison physiquement. L'exemple est Escherichia coli. Il existe chez Escherichia coli au niveau de l'ADN bicatinaire une origine unique de la réplication. Ce qui confirme la vidéo précédente. Les brins séparés de l'ADN sont stabilisés sous forme simple brin grâce à la fixation de protéines spéciales qui empêchent les deux brins d'ADN de se réapparier. Donc, أول حاجة كنديروها باش نبداو عملية ديال la réplication d'ADN هو أننا كنفرقوا بين les deux brins d'ADN. D'accord. وباش ما يعاودوش هاد لي دو بران انهم يعاودوا يرجعوا او يتلاقاو كنديروا ولا ان فيكس دي بروتيين سبيسيال داكوغ كي امبيش هاد لي دو بران انهم يعاودوا يرجعوا او يتلاقاو. Puis on aura synthèse d'une amorce d'ARN. وهاد المرحله هادي مهمه واساسيه في لا ريبليكاسيون d'ADN. داكوغ ضروري نفهموا واحد الحاجه انه هاد لا سانتيز ديال لامورس دايرين الا ما كايناش ما يمكنش تكون لا ريبليكاسيون ديال الاديان. دونك بور كومونسي اون ريبليكاسيون دايرين اول حاجه نديروها وضروريه هي لا سانتيز دون امورس دايرين. Après la synthèse de l'amorce d'ARN, l'ADN polymérase 3 s'insère au niveau de la fourche de réplication. Donc, منين كان تتكون عندنا هاد لامورس ديال الأيران سانتيتيزي كيجي واحد لانزيم اللي هو لا DN polymérase 3 et s'insère au niveau de la fourche de réplication. Fourche de réplication هي البلاصه اللي كنبداو فيها la réplication. Elle utilise l'amorce d'ARN pour commencer la synthèse de l'ADN. Voilà. Donc, إلا ما كايناش هذيك l'amorce d'ARN ما يمكنش l'ADN polymérase يبدا في la synthèse de l'ADN. D'accord. L'ADN polymérase 3 possède deux sites actifs qui seront capables de synthétiser les deux nouveaux brins d'ADN au niveau de la fourche de réplication. Donc, هاد l'enzyme هذا عنده deux sites actifs اللي هما قادرين انهم يصاوبوا لنا les brins d'ADN جداد au niveau de la fourche de réplication. Voilà. Donc هذه العملية هذه كلها c'est ce qu'on appelle la fourche de réplication. هذه هي la fourche de réplication. Donc أول حاجة كنعملوها هي أننا كنفرقوا ما بين les deux brins d'ADN. وهاد ليكاز هاد الانزيم هذه هي اللي مسؤولة على التفرقة ما بين les deux brins d'ADN. المرحلة الثانية هي أننا تنفيكسيو دي بروتيين سبيسيال باش نمنعوا الرياباريسيون ديال لي دو بران. داكوغ. المرحلة الثالثة والأساسية والمهمة أننا خصنا نصاوبوا اون امورس دايرين حيت هاد لامورس دايرين هي اللي سي ال كي ديكلانش لا سانتيز دادين. وإلا ما كايناش هاد لادين بوليميراز 3 ما يمكن ليهاش تبدا في لا سانتيز دو نوفو بران دادين. داكوغ. دونك اون فوا كتكون عندنا لا سانتيز ديال لامورس دايرين كتجي لا دين بوليميراز كتلصق لينا في البران دادين سوا هنا سوا هنا sur les deux sens. داكوغ. وكتبدا في لا سانتيز ديال ان نوفو بران دادين sur les deux parties. داكوغ. فوالا. دونك نعاودو عندنا اول حاجه كنعملوها في البرا في لا موليكول هي اننا كنفرقوا ما بين لي دو بران. هذا ليكاز هذا الانزيم هذا هي المسؤول على التفرقه ما بين لي دو بران. المرحله الثانيه كنفيكسيو دي بروتيين سور لي دو بران باش ما يعاودوش يرجعوا. ثالث حاجه مهمه هي اننا نصيبوا لامورس دايرين كي ديكلانش لا سانتيز ديال l'ADN par l'ADN polymérase 3. هذا الانزيم هذا هو اللي مسؤول على لا سانتيز دي نوفو بران d'ADN au niveau ديال لا فورش دو ريبليكاسيون. هذه كلها هي لا فورش دو ريبليكاسيون. Et ça, c'est le point d'origine. يعني من هنا كيبدا la réplication d'ADN. D'accord. Voilà. Donc j'espère ان هاد لا فيديو تكون مشروحه ومفهومه مزيان.
Comme toujours, si vous avez des questions, n'hésitez pas à les poser. D'accord? ميرسي انكم تبارطاجيو هاد لا فيديو باش يوصل اكبر عدد ممكن تاع الناس وتعم الافاده. كما ان نطلب منكم ما تنساوش تابوناو على الشين ديالي، نضغطوا على الجرس بالنسبه للناس اللي جداد باش يوصلهم كل جديد. Et je vous dis merci et à bientôt pour une nouvelle vidéo. Au revoir.